محمد وآل محمد صل على محمد وآل محمد واشرف يا صلوات پڑھو بیماران دی شفا یا بی واسطے بلان صلوات پڑھو صلی اللہ علیہ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اونچی صلوات پڑھو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی دعائے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹرایا ہنجو آیا امام زمانہ اپنی بارگاہ چ منظور فرمایا بانیان مجلس سادات عظام دا صفے ماتم بچھایا نظر نیاز لنگر توام ذاکرن دی پڑھائی میں حکیر دی ڈیپٹی شام دی مسافرہ سین منظور فرما جڑے مومن بے اولادن اللہ ذکر دا صدقہ جھولیاں بات کر ایک بچے میرے ذمہ دعا لائیے اتھوں دا ماتم سنگت دے میں کو نام بھول گئے ہوں اللہ ہوں دی جھولی آباد کر چھڑے مومن کو تکلیف ہے اللہ شفا دے جتنے مومنین مومنات چلے گئے ہیں خصوصاً آج دی مجلس تھے جتنے مومنین مومنات تشریف گھنے انہاں دے جو بزرگ لویکین چلے گئے ہیں اور خصوصاً بانیان دے سادات عظام انجمن مومنین دے جو بزرگ لویکین چلے گئے ہیں اللہ درجات بلند فرما ساری لکھاں دی کا دعا سارے وارث دجل ظہور فرما اکھیاں کو زیارت اللہ اس قابل بنا جو امام زمانہ اکھن سارے نام لے ہوئے سارے صلوات پڑھو تھوڑا جا اتھو میں ایک ہی پتہ لگے نا باقی جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الصلاه والسلام على من كان نبيا و ادم بين الماء والتين دیکھو امڑی سمیج کے پنڑی آیا تے آئے پانچ تن پاک دیا دے
میری نہیں نبدی جان اکبر دو وہ میں کو سونا پتر والا رے بیڑ کو کھڑا دے تیرا وعدہ او مسلاں دی داد تھی گئی خطا او میاں دے میں سرے پینا او جان اکبر کو کر بیڑ میری کمزور جی ہم بندہ سادات دا سخیان دا حکم ہے علی اکبر پڑھنا سوکھا دا یہ نہیں بین کو گنا دے تیرا وعدہ او مسلاں دی دا آج تھی گئی خطا بچڑے کو گھر میں میری مدد بھائی جان جڑا بندہ زندگی چ نہیں رونا حسین جی امرا آلیہ جی بھیڑ کو آدھا کھڑے پنن آیا مٹی دوٹی کے برا دے گل میں پا گیا دے کہیں قیمت دے چکرا نہ سکدی تیرا پہلا ویر سوارے تائی کی اکبر خیرات مگیے او میں دے دیا جوڑی تسا سن سو گھنٹا میں گھنٹا سن ویسا ادھا سن سو ادھا سن ویسا تھک وہ سو میں چھوڑ دے سا تیرے بچڑے جی میں ولا رے بینہ کئی تنہ نے دی تو بنی آشم نے مرد سارا میں مستورا سرے دیا دیکھ دیکھ میں ٹرے دیکھی میں آ میں تھے ہی گوئے نوجوانہ دے شہدہ شبیر مردہ کو سجائے بین مستورہ کو سجائے تبرو کا دل صدوق دا ڈبا کھولے دا پہلے پہلے علی دی دی ہی گانا تے مدری چاہیے شبیر دیتا تیرا گیا دیا میرا نہیں جڑے نوجوان حسین آدھے کہیں دے اسے دے بی بی آدھے ہی دی ونڈے دی بھیڑ جے کوئی امام الدلہ آئی لے کے آدھے وے دیا یہ مدہ سمجھے میں اٹھا تو لتی ہے وہ میں گفانی جی آدھی ویزا میں تیری چڑھی ہوئی جانے دلائے اب آدھو فارے بچڑے جی میں نے یا تو سو بسدے ہو
میں بابے سائیں دے حکم نال پڑھنی ہے مجلس سناونی نہیں اے ولدے سال ہی مجلس تے یاد رس اے میرے دل دا ارمان 18 ودے 36 ودے کیتنے سے کتنے 18 یا 36 چڑھا واتا دائلہ تین کوئی ولا ولنے جوانی ہو پترا کزیا ٹور نہیں میں قسم گدا نہیں جائیں جان دیو سخت نہیں پڑا ممبر تے ہاتھ میں بخار رہی نزل آئی آواز ٹھیک نہیں طاقت ہی نہیں وقت علی اکبر 18 دفعہ پوترا کے ٹور نہیں یا سد نہیں ٹور نہیں یا سد نہیں ہول ہولے آخس ہوں تے کوں کوئی بھی سدے تو سدے میں نہ سدے اے پاسا کمزور ہے کوئی بھی آ سدے تو سدے میں نہ سدے علی اکبر گھوڑے اپنے کو آخ جتنا تیز بھاج سکتے ہوں اتنا تیز بھاج میں کو میدان گنو ہے میرا بڑھڑا پیو ہے جتنا تیز بھاج سکتے اتنا تیز بھاج میرے سا ختم تھی وجہ پتر جو گھوڑا تیز بجائے پیو سر تو امام لائے امام اللہ کے زمین کو آدھا آدھا ہے پیر چھڑے دی ون اکبر ٹورا بہن ہے میرا نانا موت تو ٹورا بہن ہے میرا سیرے آلا موت تو ٹورا بہن ہے شالہ تھوڑے بچڑے جی میں تری چھٹی بے تو علی اکبر دا گھوڑا پیا ہی لہندہ تری چھٹی ہن جتنے سیہ دن تری چھٹی بے تو گھوڑا پیا ہی لہندہ پاسے نالو بہن ہے تو بانی دا پترے تو گھوڑے دیں تو جوانے تو گھوڑے دیں جے کو میں چکیاں پی پی پلیں دی رہی ہیں وہ جھنڈا آنا ہے علی اکبر موڑ کے ریکھے تو بجڑا پی ہوئے کہیں ویلے باندھا ہے کہیں ویلے اٹھ دا ہے آگے بابا ہونے آکھئی میں نصر ایزا شبیر آگے دیکھو آکھا ہم سدے سا نہیں اے تنامی آکھا میں تیرے پچھو ہی نہ آسا سال آباد رہا وہاں آباد ہو تھارے بچڑے جی میں اے جی میں بزرگ پڑھ دے ہیں اتھے ہی نوترے لاب سنا منے چاہنا بے شک سائی گڑ گئنو او ہی میں پڑھ دے ہیں ہی پاسے آسی بھین ہی پاسے بھین ہی پاسے پتر انو بھین انو تیکو میرے جملے دی سمجھ جائی تے پتہ لگ سی اکبر دا ٹرون کتنا سوکھا ہے انو بھین انو پتو بزرگا دین شبیر دا ہی پاسے مو ایک دفعہ انو تیرے دے وقت 5 دفعہ ہی پاسے بین کو آدھے دعا کر جا لڑ دا ہو جائے حال تیرے اکبر لڑ دا ہو جائے جامرے آلے ہو ناوی دفعہ بین کو رسیندہ پیا یا جا لڑ دا ہو جائے یا میدان جو آواز ہے یہ بابا میں لاندہ پیا شال آباد ہوئے بابا میں لاندہ پیا شبیر مٹی تے آترا گیا کہ میں آندہ پیا اے جملہ جڑا آکھنا چاہنا واجب نہیں او جب سمجھ گیا آکھنا چاہنا علی اکبر گھوڑے تو لتھے حسین طبے تے بیٹھے جناب فضا خیمہ دے در تے بیٹھی ہے پالن علی ماں مسلط جنی ہے
میری سائن اولے اولے پوچھا اماں کیا ہویا زمین علی آکس تیرے برادا جنون نسیندے تیرے اکبر لائے گئے میری سائن اگے اماں میرے برا کو سار چھا میں منتا زندگی چ نہیں کیتی کسے بندے دی جیرا روان آئے اور روسی سن دے میں چھو اما میرے بھرا کو سر کی میں سدین دی آئی جے کو حسین اما سدین دا باہر وین دی آئی حکلا مرین دی آئی وہ بزرگا دیا ان حسین ای نازم کائنات ایک اک حسین بادشاہ دی اللہ دی ساری کائنات دے نظام کو کنٹرول کریں دی آئی این جملے تے جڑے سیہ دین بزرگا دین دو جی اک شبیر دی صرف بھین دے پردے تے ہون دے بی بی اک ہمم میرے بھرا کو ساجت فضا خیمے دا لڑ حل ہے شبیر کمر دے ہاتھ رکھ گیا کہ اکبر تو ساج پہلے بھین دو ویسا خیمہ دے اندر ہے کیوں سدئی بی بی اک زمین کیوں ہل لیے شبیر اک دیکھ پلیندی رہی ہے لہ گئے صدا کیوں ہی بی بی ادی صدا این گالو میں تھا این روکو اج میں برکا پائی آو شبیر ادے کن ویندی ہے بی بی کے تیرے نال جلدیاں پتراں دی لاشا جاونیاں بڑیاں اوکھیاں ہوندی میں ہوں دے پالن والی ماں تیرے نال اکبر دی لاش جاون جلدی آباد و شالا آباد و شبیر بھیڑ کو آکھے میرے دشمن کمینے نے میرے دشمن کمینے نے دعا کر بھیڑا کے جیندہ ملے سے جیندہ ملے سے شبیرہ کے دعا کر میدان چورے بزرگا دین ایک فقیر یا ولی سارج کا سا ہے جوان ہے جوانی ہے جوان ہے جوانی حسین اولے اولے پوچھے کوئی جوان مرائی فقیرہ دے میڈا نائی شبیرہ کے روندہ کیوں فقیرہ کے تائیں رچھا جو نائی حسین فرمین نے تائیں رچھا فقیرہ دے میں رچھے جیندہ آنا سونا بہوا شبیرہ کے نشانیاں ملا ہک میں ودہ گلے مل گئی ہیں ترلے روش کوشش کرے نہ وین دی سن دے پہو جائیں صرف رچھے جائیں صرف دیٹھا ہے وہ نشانیاں پیا دین دے پیو سندہ کر فقیرہ دے جے کو میں رونا غلابی پاگا شبیر غورے غورے آدھے میں سفید بنائیے غلابی نانے دیو مات تیاری کر حسین آدھے بھئی نشانی فقیر آدھے جے کو میں رونا سماد گھوڑے دا سوا شبیر آدھے کئی دفعہ چڑھائیں حسین آدھے کوئی بھئی نشانی فقیر آدھے جے کو میں رونا ہوں دیکھائی مدینے بھیڑ آئی شبیر آدھے کی میں جان دے آدھے جنگ لڑ دا لڑ دا اونچے ٹبے دے ون کھڑ دا موت برگ رہ دا یہ مدینے دو موکر گیا دا تنگ را اکبر نہیں ولدا تو جیوے تیرے بچڑے جیوے نا میں جنہ جملہ دا وعدہ کی دا لوگ ہی چلے گئے اتائی شبیرہ گئے او میرا پترے او میرا پترے دیکھنا لے آگئے ایو جے موت و بجینن ایو جے موت و بجینن شبیرہ دائی گنائم دورے دائی ساری کہنا آتنائی بچ دی دیکھنا لے چھٹا زاور گیا کہ کی ہوئے آئے کہنا آتن ہوئے آئے ਵਦਈਓ ਇੱਕੋ ਜੀਦਾ ਹੋਇਆ ਮੈਂ ਕੋਈ ਵੇ ਲਗਦਾ ਹੈ ਵਾ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਮੁਹੰਮਦ ਵਦਾ ਲੜਦਾ ਹੈ
ماتم کر ماتم جڑا مکان بنائے تیرے وجڑے جیویں میں کوئی میں لگدا ای جیویں مدینے والا محمد شبیر دے میرے نال جول میرے نام یا حقلا پیا مرے دے ہر دوجے قدم دے دے جے گمے رو نہ تیرا پتر شبیر اگے میرا پتر ود دوجے قدم دے دے جے گمے رو نہ تیرا پتر حسین اگے میرا پتر اجندا قدم حسین علی اکبر تو دورا اکبر دے باوے مٹی دا آسرا گدا ایویں ٹر دے یاد دے یاد دے بہو اوکھا آیا تیری لاش اُتے میرا قبر پودر جوان میں جان دا بہو اوکھا دے میرا لاز دا میں مان جڑا مکان بنا شبیر جوے بھائی ودا گیا دے میرے نال یالا وہ میں کو کچھ نہیں دسدا اے گھر پیو دے یہ سارے غریب دے تیری لاش میں خیمے وانے وڑی تیری پھپیاں طاقت نہیں پرسا میں مدہ زندگی دی آخری مدرس بڑھڑا پیو پتر دا سر جائے ایک دفعہ پتر دی ڈاڑی چمیے وات حسین فقیر کو رہ گیا دے جے کو تو رو نہیں ہوئے ایویں قدمہ دے متھا مار گیا دے اے بھی یو اے بھی تیرا شبیرہ دے اڑ دینی بھی منہ اڑ کی میں منہی آدھا نشانیاں ملا یعنی ڈاڑی کالی آئی ٹردائے دے دائے ڈاڑی گالی آئی پتر دا منہ چوم کے میرو رٹائی چٹی جو دی گئی آئی من گیا تیرا پتر آج دی مدرس دا اوکھا جملے بزرگی میں پڑھ دین پیو منہ چومے پتر جگر دے ادرک پیو ڈاڑی چمیے علی اکبر برچی دوات چھے پیو موچ میں پودروات برچی دیا درکھے ادھائی میرے صاحب گوجن زندگی دلوڑ نہیں پنجوی دفع علی اکبر برچی دیا درکھے بجڑے پیو آلے آلے پوچھے دار دیئی نہیں سمجھا برچی دے آدھرک دے در دے ایلی اکبر دے بابا عید وڈا کیڑا در دوے تیرے دے دے میں مارونا او بابا تو ہی دے دا بیٹھے میرے سامک دے بیٹھے او بابا خیمے گنوے نہ بھیڑی آیا گڑی آنی ہون ماتن کر یار ہون ماتن کر اباد میں تیرے دے دے جو میں مارو بنا ماتم گھر نا ماتم گھر شبیر آگے برچی دا دار دے آدھے بابا نہیں تو اڈا کیڑا دار دوے تو رے دا بیٹھے میرے سا مکدے بنا شالا تو اباد را میں بزرگی میں آدھے ان پیو آکے میری مدد کر میرے گل بھائی با شام علی آئی بیٹھی ہے مکان جلن سونے پتر دی ماں آئی بیٹھی اوکھا بھائی نہیں بزرگا دین جتنے دائیں جا سکتا آئی
اچھا جیڑا بندہ چپ کر گئے ہو وئی پیو پوتری 18 سالاں دا ہوئے او جنازہ ایویں چھیندے جتنے تے ایویں جا سکدا ائی ہر قدم دے پچھدا اے طبیعت کے حال اے علی اکبر اگے بابا میرو خیر اے میرو خیر اے خیمہ تو کئی قدم دور پیو پچھے طبیعت کے حال اے پوتر دا سر موڑے دلان لگیا ایویں پوتر کو مٹی دے سما کے شبیر سر تو اماما لہایا اے ایویں خیمہ دو اشارہ کر گیا دے جنہ ملنا ہے وہ میرے اکبر کو ہونا جلدی جلدی آباد ہو یا آباد نہ ہوئے تیرے بچڑے جیوے نا بس ختم انتظار میں زور لائی نہیں سکتا پہلے دہی میں چاہیے دا ایویں نا تیرے بچڑے جیویں نا پہلے ایویں چاہیے دا جلے بلا چاہیس ای نہیں سی چاہیا کیویں چاہیس بزرگی میں پڑھ دے ہیں اکبر دے بابے ایویں چاہ کے خیمے دے دروازے دے بی بی آدھی اممہ اے بجڑا کون اے دائی آدھی سجان تیرا پترا مویا بھرائے آباد ہویا آباد ہویا آباد رہا بی بی آدھی اممہ اے بجڑا کون اے دائی آدھی سجان پترا مویا بھرائے آباد ہو یار آباد ہو یار آباد ہو آباد ہو نیاز مولا ایک وین ضرور سننا ہے اللہ واسطے ایک وین سننا ہے اے تے چار جنازہ چوانا لے شبیر کلا جنازہ چائی ودے جنازہ سونا لگ جائے جو بھیڑی نال ہوے او پھپھی نال ہوے آباد رہے اللہ واسطے ایک وین آباد رہے بھیڑی نو نال ہے بھیڑی کتنی نال ہے نو نال ہے وڈی بھیڑ اکبر دا سر جولی اج بھائی بیٹھی ہے چھوٹی بھیڑ اکبر دے پیر جولی اج بھائی بیٹھی ہے نوے بھیڑی میرا دا پلو بدی بیٹھی ہے نوے بھیڑی پلو بناوی مگدیا بیٹھی ہے یا علی اکبر دا روح پرواز کر گیا ہے مسوما اچھا وین کر گیا دیا میں کو گل نہ لاو او میں کو گل نہ لاو او یم نہ لاو او میرا ویر مر گئے میرے دور لاو جا یہ علی اکبر دا گھوڑا ہے جے ویلے حسین ودا رو دائی یہ گھوڑا دوڑ کے شبیر دے قدمہ دے مورا گیا دے میرے نالا میں دیکھو اکبر دلائی